Nous faisons des gars après 3 jours, c'est le chef de Tizmelt et l'entourage, on les remercie, l'entourage entier. On a gagné la bataille, mais elle est réalisée. Et là, on bon faisons bon santé. On sert avec plaisir. On sert de nettoyer de l'eau. Presque la ramène. مش عمي غير خلينا نفلسوا الفرق ذا مقراد الفرق ذا اللي كان عطيتهم الصحه الشعب كي كدي سنه كار ذا قنا ونترك الخير اعطيكم الصحه نخدم راتي صصف حقي هنا موبيليزي وكتا زمالتي يعني اون جينيرال اي بيس كون ديجا نخدم ذاك ديجا نعاود انا ذي ديجا نعاود انا ذي نوذا نعاود انا ذي الحمد لله اقلا نفاس نفرحك تزمالتك موبيليزي ام لا سيكوريتي ام شعبيس